کلیں منی مات گوہار، منی واجہ پت و براتاں، من نیمگا چہ شمارا کلانا سلام و شمئے ہما جہدارا ما اپریشیٹ کنی کہ مسلسل یک جہدے بہر بوتگے و نہ صرف شہید بالاچ فیملی گوں ما ہوار بوتگے، بلکہ شما وتی محکمی ثبوت داتا اے تحریک آرا دیما برگے۔ سر جہلی و چم جہلی، چم جہلاں مراداں بات۔ سر جہلی و چم جہلی، چم جہلاں مراداں بات۔ سر برز بلنداں بات، سر برز بلندانی۔ مروچی ہما بالاچ کہ زی روچا زندگ ات، ہما بالاچ کہ مئے شمئے نیاما ات، بلکہ ما ہما بالاچ گوں ما واقف نہ اتیں، بلکہ ما شما ہما بالاچا نہ دیستگ ات، بلے بالاچ مرچی نمیران بو۔ بالاچ مرچی یک قربانی چیدگے جوڑ بوتیں۔ بالاچ مرچی مزاحمت ءِ یک نوکیں شکلے جوڑ بوتا۔ بالاچ مرچی تحریک ءَ را یک نوکیں دیمروی داتا۔ او سر جہلی و چم جہلی، چم جہلا مراداں بات۔ اے پہ ہما بے میاریں بلوچ ءَ انت کہ آ بے میاریں بلوچ شپانی نیما روتیں، دروازگانا پچ کنتیں، لگت جنتیں، گوں یک در قومے، یک فوجے گوما، یک فورسے، یک ادارہ ئے، لہتے تپنگ والایانی گوما، لہتے بوٹ والایانی گوما کیت، دروازگا پچ کنتیں۔ او وپتگیں وابا مئے ماتانی چکانا پاد کنت و بغیر جامگا، بغیر چمپلا آہانا گر کنت، بارت انت۔ و ہما بے میاریں، بے غیرتیں بلوچ کہ دروازگ دپا اوشتاتا کہ نشاندہی کنتیں کہ ایش انت تئی نشانگ و ترا اے زورگی برگی انت۔ و ہما بے میاریں، بے لجیں، بے غیرتیں بلوچ مرچی سر جہل انت، چم جہل انت، آ مرچی کسے را چم پیش دارگی نہ انت، بلے بالاچ قربانی ءَ اے چیز ثابت کو کہ وتی زمین ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ مرتگیں مردم مرگ ءَ پد ہوں زندگ بنتیں۔ ما چوشکہ شما وت سرپدے کہ منی جند یک بلاہیں پندے گوازینتگ و مرچی دا سر بوتگ و اے پند ءِ تہا کہ بیگواہی ءِ ہما درد ایں، ہما تکلیف ایں، ہما بزگی ایں، ہما شپانی بے تہاریں و بے آوازیں، بے برمشیں دروازگانی دپا کہ مئے پیریں زال نشتگاں، مئے مات نشتگاں، ارس گوارگایاں، مئے چک کہ آ زند و گوازینگایاں، بلے آ اے نزاناں کہ آ وترا مرچی بے پت و چورا بگوشاں۔ اگاں ودار بکناں کہ آہانی پت کدی کیت ایں۔ و آ گوں ہمے تسلسلا، ہمے کشمکشا، ہمے بزگیا، ہمے نازانتی ءَ گوں ما وتی زندگی ءَ گوازینی۔ ہما زالبول کہ آہانی مردانا 10 10 سالیں، 20 سالیں کہ آ بیگواہاں، آوانی کس حال ءَ سرپد نہ ایں۔ آہانی کس اے چیز ءِ گواہی ءَ دات نہ کن کہ آ کدی زندگ ءَ واپس کایاں یا نیاینت۔ ہما زال نشتگاں و نیم جنوزاناں نزاننت کہ ما وتی واجہیں چکانی پتانی واسطہ، لوگ واجہانی واسطہ ما ودار بکناں کہ آ کدی واپس کاینت یا ما آوانی ہما ودار ءِ آسا بکشاں۔ مروچی شہید بالاچ ءِ گوما ہوار چکس کہ بیگواہیں مردمانی چکانی لاش اتکگاں۔ یقیناً اے گپ کلینانی واسطہ یک دردناکیں گپے بیتیں، بلے بحیثیت من یک انچیں چکے کہ 15 سالے آئی ءِ پت بیگواہ ایں، من ہما درد ءُ اذیت ءَ چہ گوستگاں، ہما بیگواہی ءَ، ہما بیگواہی ءَ کہ منی روشنائیں لوگ تہار کرتا، ہما بیگواہی ءَ کہ منی زند ءِ راہ گاریں، آئی توکا من نزاناں منی دیما، منی مستقبل ءَ، منی لوگ ءِ مردمانی زندگی یک انچیں جاگہے ءَ اوشتارینگ بوتا کہ آ جاگہ ءَ چہ ہچ دیما مارا درا نہ بیتیں۔ بحیثیت یک بیگواہیں مردمی چک ما شہید بالاچ ءَ گوں ہوار ہما کلیں بیگواہیں مردم کہ سی ٹی ڈی ءَ جنگ بوتگاں، آوانی لاش دست کپتگاں، آوانی کہولاں ما مبارک بادی دئیں کہ آوانی چکانی لاش آوانا سر بوتگاں، بلے آ چہ ہمے بیگواہی ءِ درد ءَ چہ، تکلیف ءَ چہ، ودار ءَ چہ، اچھی چہ در اتکگاں و آہانی ودار، آہانی درد آسر بوتیں۔ بیگواہی ءِ درد ہما درد ایں کہ آ روچ پہ روچ ءَ ودان بیتیں ءُ کم نہ بیتیں۔ یقیناً بلوچستان ءِ پرزند کسے ہم ہستیں، جنگ، کشگ، بیگواہ بوگ آئی واسطہ لکھتا، بلے ہما کہ بیگواہی ءِ قصہ ایں، آ سکا باز دردناکیں، آ سکا باز گمیگیں۔ آئی ءَ را صرف ہما مردم زانت کت کناں کہ آ وت چہ درد ءَ، چہ تکلیف ءَ گوزاناں۔ گڑا منی واسطہ مروچی اے یک قابل مبارک بادیں گپے کہ شہید بالاچ و آہانی مردمانی ودار آسر بوتیں، آوانی لوگ، آوانی مات شپاں نوں دروازگانی دپا نہ نندی، ودار نہ کنتے، آہانی دشتار پہ آہانی واپسی ءَ ودار نہ کننتے، آوانی چک جن پہ وتی مرداں، پہ وتی پتاں ودار نہ کننتے، وتی زندگی ءَ دیمروی کننتے۔ ما شما بگندے یک انچیں غلط فہمی ءِ توکا نشتگا کہ مارا ہما ریاست جنتے، کشیتے، دور دنتے و پدا مئے بزگی و بے وسی ءَ بچارے۔ ما ہما عدالت ءَ رواں، ما ہما ادارہانی کرا رواں، ہما پولیس ءِ کرا، ہما سی ٹی ڈی ءِ کرا، ہما کمشنر ءِ کرا کہ مارا انصاف بدیے۔ مئے بزگی و بے وسی ءِ کچ ہمیش انت۔ بلے مئے بازیں مردم ہمے گپا گوشنت کہ ادا چہ انصاف نہ رسی۔ من بزانی کہ غلامیں قومانی واسطہ انصاف نیستیں۔ غلامیں قومانا وتی واسطہ انصاف پرچنگ لوٹیتیں، زور پہ گرگ لوٹیتیں و ایشی واسطہ جہد لازمی، مزاحمت لازمی۔ ہمے جہد برجا دارگی ایں۔ ہمے جہد ءِ گوما کہ شما زی ءِ روچا کہ شہید بالاچ ءِ لاش مارا گون بوتا و ہزارانی لکھانی تعدادا کہ ما و شما یک جاگہ بوتگاں، ہمے رنگ مزاحمت لوٹیتیں، ہمے رنگ مزاحمت لوٹیتیں کہ تاکہ ہمے ادارہ، ہمے سرکار اگر دومی برا شہید بالاچ ءِ رنگیں برات ءِ ہمراہ ءِ جنگ و کشگ ءِ سوچ جنت، گڑا ہزاراں رند ءَ اے گپ ءَ جیڑیتیں کہ من ایشرا بجنی یا مجنی۔ مئے شمئے مزاحمت ءِ کچ ایشیں، مارا شمارا انصاف ہمے پیما رسی، مارا شمارا انصاف پچ گرگی ایں۔ اے ملک ءِ آئین، اے ملک ءِ قانون مئے شمئے واسطہ نئیں، بلے انصاف ما و شما گت کناں۔ ہما وہدا کہ ما شما یک جاگہ بباں، ہما وہدا کہ ما شما مذہب ءِ، قوم ءِ، علاقہ ءِ تفریقہ چہ ڈن ما شما وترا بلوچ سرپد بباں، ما شما وترا طبقہاں چہ بکشاں، ما وترا یکیں سرزمین ءِ واہند سرپد بباں، ہما روچاں ما و شما وتی حق ءَ در چت کت کنیں۔ مروچی من اے چوک ءِ سرا اوشتاتگاں، من یکیں وہدا پاریگاں ہمے گپ ءِ سرا و من گمیگاں اوں ہمے گپ ءِ سرا۔ من ایگیا پاریگاں کہ مروچی ءَ چہ 15 سال پیسر منی کماش ڈاکٹر دین محمد گوں وتی واجہیں سنگت و ہمراہاں تربت ءِ ہمے بازار و چوکانی سرا بلوچ ءِ بزگی و بے وسی ءِ حوالہ ءَ گپ جتا۔ ہمے چوکانی سرا اوشتاتا و ہمے بلوچ ءِ چک چینی ءِ سرا گپ کنگا بوتا، ہمے بلوچ ءِ مزاحمت ءِ سرا گپ جنگا بوتا۔ بلے منی واسطہ دردیگیں گپ ایش، بلوچ بزگی، ہما درد، ہما تکلیف ءَ را کہ منی پتا اے چوکانی سرا بیان کرتا، ہما درد ءَ را، ہما تکلیف ءَ را مرچی من شمئے دیما آرگا اوں۔ من زانی اے سکا یک دراجیں راہے، اے سکا یک دراجیں پندے، ایشی تہا مردم دم براں، ایشی تہا مردم جنگ باں، ایشی تہا مردم بے لوگ باں، بے گد باں، بے چوٹ باں، بے نان بنتیں۔ بلے شمارا کلانا اے گپ وتی دلا ایر کنگی کہ راہ مئے شمئے ہمیش انت۔ اگاں کسے مرچی سما کنتے و راہ ہمیش انت، کسے زی سما کرتا و راہ ہمیش انت، کسے اگاں باندا سما کنتے راہ ہمے یکین انت۔ مارا شمارا سما کنگی، قربانی لوٹیتے، قربانی وہد لوٹیتے۔ مارا شمارا وتی زندگی، آرام، آسودگی، درائیں چیز سائیڈا کنگی ءَ۔ ہما ترس، ہما خوف کہ مئے دل و جبینانی توکا پترینگ بوتا، ہما خوف، ہما ترس کہ مروچی مئے چمانی دیما مئے براتاں برا گار کناں، بلے ما اے ترسا نہ رواں، یک کیسے درج نہ کناں کہ اے خاطرا کہ مئے دومی چکا بارت بیگواہ کنتیں۔ او بلوچ، دگہ چے پش کپتا تئی واسطہ؟ یک در قومے کئیت تئی چادر و چار دیواریا پامال کنتیں۔ تئی چکا گوں بے جامگا، گوں بے چوٹا گر کنتیں، بارتیں تئی دستا چے، پدا ای لاش کپیتیں۔ دگہ تو انگا کئی واسطہ ترسگا ئے؟ دگہ تو چے واسطہ ودارا ئے؟ کئی واسطہ ودارا ئے؟ کئے بیت تئی واسطہ جنگ بکنت؟ کئے بیت تئی واسطہ مزاحمت بکنت؟ مروچی مئے و شمئے واسطہ ہچ پش نہ کپتا۔ مروچی مارا شمارا محکم بوگی، مروچی مارا شمارا اے راہ، اے پند یقیناً سکا دراجیں، یقیناً سکا تنگ و تکلیف پریں، یقیناً سکا ایشی تو درد تکلیف ہستے۔ مئے برات، مئے پت، مئے کلیں لوگ مردمانی زندگی ہمیشی سرا کیت و اوشتیت۔ مارا اے کل قربانی تیار بوگ واسطہ تیار بباں کہ اے قربانی مارا ہر چالا دئیگی و اے قربانی لوگا نندگا نہ بیت۔ اے قربانی واسطہ یک آواز بوگ ضرورت ہے۔ اے قربانی واسطہ زالبول مردین فرق ختم کنگی، اے قربانی واسطہ مذہب و قوم و علاقائیت فرق ختم کنگی۔ بحیثیت سرزمین چک، اے سرزمین واہند، مارا شمارا دیما روگی و مئے شمئے راہ، مئے شمئے پند ہمیش انت۔ چکس جلدی ما سما کناں، چکس جلدی کہ ما ہمے بے وابیا چہ آگاہ باں و ما ہمے وتی مخلوقا، ما وتی چپ و چاگردا گنداں و ما وتی لوگ اچ در کائیں و ما وتی قوم، ما وتی بزگی، ما وتی تکلیفیاں چاراں و آہانی واسطہ ما راہ در گیجاں۔ منی یک آخری دستبندی ہستیں، ایدا نشتگیں کلیں بیگواہیں مردمانی واسطہ، آ ایش انت کہ ما بیگواہیں مردمانی کیسا رجسٹر کنگا بوتگاں اچو روچے و انگتا ہم مئے بیگواہیں مردمانی کیس رجسٹر کنگایاں۔ آ ہمے بنیادا کہ بلوچستان حقیقت ہمیش انت کہ مرچی ہر لوگا یک بچے بیگواہ انت، ہر لوگا یک ماتے دردیگ و گمیگ انت، بلے ہمے پارلیمنٹ ء نندوکیں مردم، ہمے حکومت ء تہا نشتگیں مردم، ہمے وزیر و گزیر کاینت میڈیا ء دیما گوشاں بلوچستان ء توکا مردم بیگواہ نہ انت، بلوچستان ء توکا مردمانی بیگواہی یک ڈرامہ ء قصہ ء۔ آیا ما و شما ہمینچو کمزوراں کہ اسلام آباد ء یک وزیر کیت اودا پروپیگنڈا کنت و مئے شمئے چک سالانی سال بندیگاں، ما نشتگاں و مئے چک، مئے زندگی کل برباد ء، بلے آ مردم وتی پروپیگنڈا ء دیما برگایاں۔ شما زانے ایشی توکا کئی غلطی؟ شما زانے ایشی توکا کئی نزوری؟ مروچی ریاست وتی یک پروپیگنڈا ء را دیما آرگا کامیاب بوتا و مئے شمئے چک حقیقت ء گار و بیگواہاں، بلے ما شما آیانی یک کیسے نیارتا دیما رجسٹر نہ کرتا۔ مروچی سرفراز بگٹی گوشیت کہ 50 مردم بیگواہ کنگ بوتگاں، 50 مردم ادا یک میتگے توکا بیگواہ کنگ بوتگاں، بلے کے اے گپا دیما کاری؟ ہر یکے ترسے آماچ بوتا، ہر یکے ترسینگ، ریپینگ، دھمکائینگ بوتا۔ ما دست بندی گوں شما کہ اے ترسا چہ در بیائے، اے خوفا چہ در بیائے۔ اگاں کسے وتی مردمانی بیگواہی ءِ کیسا میڈیا ءَ آرگ نہ لوٹیت گڑا آ مارا بگوشیت کہ اے کیس دیما نیارگی میڈیا ءَ، ما آئی ءَ کانفیڈینشل ہوں ایر کناں۔ بلے ما دست بندی کہ وتی مردمانی کیساں جمع بکنیں۔ مئے شمئے مردمانی زندگی تنا وقت خطرہ ءِ توکا آں کہ آ وقتا تک آہانی کیس درج نہ بوتگا و ما ہما انسانی حقانی ادارہاں تک دیم نہ داتگا۔ انو اگاں یک چیزے ضروری، مئے و شمئے بنیادی ذمہ داری ہمیش انت کہ ما بیگواہیں مردمانی کیسا رجسٹر کت بکنیں تاکہ سی ٹی ڈی ہما گوں ریپینگا گوں وتی جنگ بوت۔ مارا چہ شمارا وتی نزوری ختم کنگی آں، کشگی، ہمے ترس ختم کنگی، ہمے رنگا کہ مارا برات گوار حوالہ بلیک میل کنگ بوتا، لوگ مردمانی حوالہ بلیک میل کنگ بوتا، اے خوف ختم کنگی، وتی مردمانی واسطہ توار چست کنگی۔ و ہما وہدا تو وت نیائے وتی برات واسطہ گپ نہ جنے، تو وت نیائے وتی پتے واسطہ گپ نہ جنے۔ کس ہر چون بگوشیتیں، بلے ہما درد، ہما تکلیف کہ تئی سینگانی توکا بن کنگائیں، آ دردا کس مارت کت نہ کن۔ و ہما تنظیمانی کرا کہ ما اے مردمانی کیساں دیم دیا، آ ہم ہمے گپا گوشیتیں کہ ایشی وارث کے انت، اے کیس کے وارثیا کنتے۔ شمارا ضرورت ہے اے مردمانی کیسانی درج کنگے۔ ما چہ شما دزبندی کناں کہ یک شما انچیں سلسلہ جوڑ کنے کہ آ سلسلہ نہ پروشیتے و شمئے ہمے بیگواہیں مردمانی کیس کاینت و مارا سر بنتے۔ انچو کہ شما کل سرپدے، مروچی شہید فدا احمد چوکا 12 روچ انت کہ یک نندانکے جاری انت و برجم دارگ بوتا، آ تنی وہدا برجا انت۔ و ہمے لانگ مارچ ءَ ہمے کہ مئے ذمہ دار ہستاں، آنی ہمے فیصلہ بیتا کہ ما گار و بیگواہ کتگیں ہما کہ کہول ہستاں، ما علاقہ پہ علاقہ رواں، ما میتگ پہ میتگ رواں، آوانی کیسانی درج کنگے واسطہ۔ ہمے چیز ءِ ضرورت ءَ گندگا پد کلانی یک مشترکہ فیصلہ بوتا کہ ادا چہ یک مارچ در کیت و آ مارچ گاڑیانی سرا بلوچستان ءِ مختلفیں جاگہاں اوشتان کنت و کلیں بیگواہیں مردمانی کہولاں گوں نندیت، آوانی کیساں درج کنت۔ آدا آوانی کہولانی گوما ہمراہداری کنت و پدا چہ اسٹیشن ءَ در کیت و ہمے رنگا ہمے وتی مارچ ءَ را برجا داریت تا کوئٹہ ءَ، و کوئٹہ ءَ ہمے مارچ دیمترا روت اسلام آباد ءَ، و اسلام آباد ءَ ہمودا لاپتہ افراد ءِ چکس کہ لواحقین ہستاں، خاندان مردم ہستاں، آ احتجاج کننت، دھرنا دینت گوں وتی لہتے مطالبہاں۔ اے اعلان ما 3 روچ پیسر کتا و مرچی ما پدا کنگا ینے کہ ہر کجام یک لواحقینے آیگ لوٹیت، آ لواحقین مئے انتظامیہ مردمانی گوما رابطہ بکنت۔ او اے مارچ باندا صحب ءِ سرا 9 بجا ادا چہ در کیت دیم پہ بلوچستان ءِ مختلفیں دمگاں۔ شمئے کلانی گوما دزبندی کہ وتی مردمانی وارثی ءَ بکنے۔ شمئے کلانی گوما دزبندی کہ بلوچ مخلوق مارا اے احتجاج ءِ توکا، مارا اے جہد ءِ توکا کمک بکنت، مئے گوما یکیں آواز ببیت، پرچا کہ ما لاپتہ افراد، ما خاندان ءِ مردم ہستاں، ما سکا کمزوریں مردماں، ما نزوریں مردماں، مارا شمئے توار ءِ ضرورت ایں۔ سوشل میڈیا پلیٹ فارم بہ بیت یا کہ آدگہ جاگہ بہ بنت، شمئے کلانی توار ءِ ضرورت ایں۔ و کلیں کہ ہما بیگواہیں مردمانی کہول ہستاں، آ ادا چہ واپس رونت، گڑا وتی نام ءَ رجسٹر بکنائیناں کہ کئے کئے مردم اتک کت کنت و کئے مئے ہمراہ بوت کت، تاکہ مئے آرگنائزیشن ءِ سنگت آ چیز ءَ را پدا ترتیب بدینت و باندا ءِ واسطہ صحب ءِ سرا اے مارچ ایداں چہ جنزیت۔ بلے تربت ءِ مردمانی ذمہ داری ختم نہ انت۔ تربت ءِ مردمانی ذمہ داری انگت برجاہ انت۔ ادا انگت یک کیمپے لگیت، ہما کیمپ ءِ توکا بیگواہیں مردمانی کیس رجسٹر کنگ بنت و ہمے کیمپ ءَ گوں شمئے کمک ءَ، گوں شمئے سپورٹ ءَ برجاہ دارگ بوت کنت۔ و ہما علاقہ، ہما میتگاں کہ مردم بیگواہاں، یک یکا آنی کیساں بزورے بیارے ادا درج بکنے۔ ما ہمے امید کناں کہ انچو بلوچ قوم ءِ، تربت ءِ مخلوق ءِ کمک پیسرا مارا گون بوتا، ہمے رنگا مارا باندا ہوں گون بیتیں، اے مارچ ءِ توکا گون بیتیں۔ و تنا وہدا کہ بلوچ ءِ چک چینی بوگا ایں، پرچا کہ منی بلوچ یک غیرت مندیں قومے، پرچا کہ منی بلوچ یک عزت داریں قومے۔ منت وار۔